ابتدا ہے رب جلیل دے بابرکت ناں نال، جیڑھا جو ٻہوں وݙا مہربان تے نہایت رحیم و کریم ہے۔ آواز اور تصویر دی دنیا دے دوستو، السلام علیکم۔ تساں پئے ݙیہدے ہو نوائے شاہین نیوز چینل تے میں ہاں تہاݙا ہوسٹ سلیم شاہین۔ ناظرین، نوائے شاہین دا ہک منفرد سلسلہ عوامی عدالت، جیندے چ اساں علاقے دی سیاسی، سماجی، صحافتی شخصیات دے انٹرویو گھندے ہیں۔ اڄ ساݙی عوامی عدالت وچ جیڑھی شخصیت موجود ہے، اللہ تعالیٰ نے انہاں کوں عزت، شہرت اور تمام تر آسائشیں نال نوازیا ہوئے۔ اڄ اساں انہاں نال تھوڑی جہی ڳالھ مہاڑ کریسوں تے انہاں دی زندگی دے کجھ اہم راز ڄاݨݨ دی کوشش کریسوں۔ سب توں پہلے سر، اساں تہاکوں welcome آہدے ہیں۔ تساں اپݨا قیمتی ٹائم ݙتے ساݙے چینل واسطے۔ شکریہ۔ ساݙا پہلا سوال اے ہوسی جو تساں اپݨے خاندانی پس منظر دے حوالے نال ݙسیسو، ابتدائی تعلیم تساں کتھوں حاصل کیتی، اعلیٰ تعلیم کتھوں حاصل کیتی اور ایم بی بی ایس دی ڈگری کݙاں تساں حاصل کیتی؟ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام ݙیکھݨ والے ساتھیاں کوں السلام علیکم۔ گزارش یہ ہے کہ میرے والد صاحب مرحوم، اللہ انہاں کوں کروٹ کروٹ جنت نصیب کرے، شیخ شوکت علی، خان گڑھ دے اساں رہائشی ہیں، نور خان والا ہک وستی دے، اتھاں پیدائش تھئی ہے۔ ٻہوں زیادہ غربت دے عالم دے وچ تعلیم حاصل کیتی ہے۔ ݙیوے اور لالٹین تے اساں پڑھے ہیں۔ پڑھائی دا شوق الحمدللہ رب العالمین شروع دا ہا۔ ساری ساری رات میں پڑھدا ہامی۔ پنجویں وچوں استاد جمیل صاحب، اللہ تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے، مثالی سکول والے، انہاں نے ہک غریب دا ٻال سمجھ کے، میرے والد صاحب منشی ہن، 300 روپیہ مہینہ تنخواہ ہئی، انہاں نے پڑھایا۔ میں پنجویں دے وچ بورڈ ٹاپ کیتا۔ ول دوبارہ اڳتے ول جمیل صاحب دی زیر سرپرستی اٹھویں دے وچوں میں بورڈ ٹاپ کیتا۔ ول 10ویں دے وچوں بورڈ ٹاپ کیتا۔ آنرز بورڈ جیڑھا ہیں ویلے خان گڑھ سکول دے وچ ہے، اوندے وچ الحمدللہ میرا ناں لکھیا کھڑے۔ ایف ایس سی دے وچ میں بورڈ ٹاپ کیتا۔ میڈیکل کالج دے اندر 5 سال دے وچ گولڈ میڈل گھدن۔ ول میں ایم بی بی ایس کرݨ توں بعد سرجری میڈیسن دی تعلیم حاصل کیتی ہے۔ میرے استاد ہن، اللہ تعالیٰ انہاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے، سر جلیل صاحب سرجن، ٻئے وی کافی استاد ہن اتھاں ڈیرہ غازی خان۔ ول آ کے خان گڑھ ڈاکٹری دا کم شروع کیتا۔ نال پڑھائی دا شوق ہئی۔ میں ایم فل کیتی ہے الٹرا ساؤنڈ دے وچ یونیورسٹی آف لاہور توں، اتھاں وی ڈسٹنکشن نال کیتا۔ ول فاطمہ جناح میڈیکل یونیورسٹی لاہور توں master trainer program in ultrasound او کیتے۔ اڄ کل میں لیکچرز وی ݙینا، ساری دنیا دے ڈاکٹرز کوں پڑھینے ہیں۔ کوئی 40 لکھ دے قریب میرے ویور ہن تے 40,000 میرے ڈائریکٹ سٹوڈنٹس ہن۔ ایں ضلع دے وچ وی جتنے ڈاکٹرز ہن اور جتنے پیرامیڈیکل سٹاف ہے، الحمدللہ رب العالمین، الٹرا ساؤنڈ دے میرے شاگرد ہن۔ ہݨ وی میں اڄ وی اتھاں شان لطیف کالج دے وچ، جتھاں اساں انٹرویو ݙیندے ٻیٹھے ہیں، اتھاں میں پیرامیڈیکل، شان لطیف پیرامیڈیکل کالج، جیڑھا کہ ڈاکٹر لطیف خان بھٹہ صاحب نے بݨائے، سٹیٹ آف the art بہترین کالج ہے پیا۔ اتھاں وی میں ٻالاں کوں اناٹمی پڑھینا۔ ایویں سید ظفر کھچی صاحب the college ہے، اتھاں میں ایف ایس سی دے ٻالاں کوں بائیو پڑھینا۔ ایشیا پیرامیڈیکل کالج مظفر گڑھ دے وچ میں اناٹمی پڑھینا۔ ایویں ٻہوں سارے ٻئے سکول اور کالج ہن، جتھاں ٻچے اور ٻچیاں ساریاں کوں بائیو وی پڑھینے ہیں، اناٹمی وی پڑھینے ہیں۔ انشاءاللہ محنت اور محبت دا انہیں ٻالاں واسطے میرے دھیریں پتراں دی کار ہن۔ اور اساں انشاءاللہ چاہندے پئے ہیں کہ اے ٻچے اتنا اچھا پڑھ ونڄن، کل کوں اساں انہاں دی سفارش جو کروں، ساݙے اکھیں جھکیاں نہ ہوون، اساں بھیک نہ منگوں، اساں انشاءاللہ اپݨا حق منگسوں اور اساں اپݨے انہاں ٻالاں کوں اپݨا حق ݙیویسوں انشاءاللہ۔ سر، تساں گورنمنٹ جاب بھی کیتی؟ میں سر تقریباً 4-5 سال گورنمنٹ جاب کیتی ہے، لیکن میݙے ماء دیاں اور میݙے پیو دیاں دعاواں ہن کہ شروع ݙینہواراں کولوں میݙی پریکٹس ٻہوں اچھی چلدی ہئی پرائیویٹ۔ تاں میں اے سوچا کہ میں جیڑھے ویلے سرکاری جاب نہیں کر سڳدا تاں میں حرام دے پیسے نہیں کماوݨا چاہندا۔ میں سرکاری ملازمت چھوڑ کے میں پرائیویٹ سیکٹر کوں ترجیح ݙتی۔ اور الحمدللہ اساں وسیب دے کاݨے نہیں، اللہ دا کرم ہے، محنت کیتی اسیں۔ اڄ پنجاب وچ ہی نہیں، پورے پاکستان وچ الحمدللہ میݙے الٹراساؤنڈ دی رپورٹاں منیاں ویندن۔ سر، اللہ تعالیٰ نے تہاکوں عزت ݙتی ہے، شہرت ݙتی ہے، زندگی دی ہر آسائش ݙتی ہے۔ الحمدللہ۔ او سب کجھ چھوڑ کے تساں ہک سیاست دی جیڑھی خاردار وادی ہے، اوندے قدم رکھے، آخر کیوں؟ الحمدللہ رب العالمین، اللہ دا ٻہوں کرم اور احسان ہے کہ اللہ پاک نے دیندار لوگیں دیاں جتیاں جوڑݨ دی ساکوں توفیق عطا فرمائی ہے۔ اللہ نے دین دی سمجھ ݙتی ہے، اور جیندے نال اللہ پاک بھلائی دا ارادہ کریندے، اللہ اوکوں دین دی سمجھ عطا کریندے۔ الحمدللہ، میں قرآن پڑھیاں، بار بار پڑھیاں، تفسیراں پڑھیاں، حدیثاں پڑھین، سیرت صحابہ پڑھی ہے، سیرت مصطفیٰ پڑھی ہے، اور میکوں ہک شے جیڑھی چیز نے ایں سیاست اچ آوݨ کوں مجبور کیتے، او قرآن دی آیت ہے، کنتم خیر امۃ اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ۔ کہ اللہ فرمیندے کہ اے لوگو، تہاکوں لوگاں واسطے بھیڄے سے۔ میں جتھاں اے ݙٹھے کہ الحمدللہ اساں الٹراساؤنڈ دے وچ اور ڈاکٹری دے وچ ہک معیار ݙتے، اور اے او غریب علاقہ ہے جتھاں پیئنگ کیپیسٹیاں وی اچھیاں کائنی۔ میں جیڑھی الٹراساؤنڈ دیاں مشیناں گھدیاں اور جیڑھے لیول دی میں الٹراساؤنڈ کرینداں، ایں لیول the اگر لاہور یا ملتان اچ ٻہوں ہا تاں پیسیں دیاں ٻوریاں بھر ٻہوں ہا، لیکن لوگاں نے میکوں آفرز وی ٻہوں کیتیاں۔ میں اے سمجھداں کہ انسانیت دی خدمت واسطے الحمدللہ میں اپݨا علاقہ ہی نہیں چھوڑیا، اور انشاءاللہ اپݨے غریب لوگاں کوں اساں چھڑیسوں وی کائنا۔ سیاست اچ آوݨ دا محض مقصد اے ہا کہ اے لٹیا پٹیا، جتھاں اساں وی سمجھدے ہیں کہ پاکستان بݨیا، پاکستان نہایت خلوص نال بݨیا۔ قائد اعظم محمد علی جناح اور انہاں دی ٹیم نے بڑیاں قربانیاں ݙتیاں، اور ٻہوں سارے لوگ جیڑھے انڈیا کوں چھوڑ کے، ہندوستان کوں چھوڑ کے پاکستان اچ آئے، انہاں نے اپݨیاں جاناں دے قربانیاں ݙتیاں، انہاں نے اپݨیاں عزتاں دیاں قربانیاں ݙتیاں، اور اتنا خون و خرابہ تھیا کہ دریا دے پاݨی وی رنگین تھی ڳئے۔ لیکن افسوس اے ہا کہ انگریز جیڑھے ویلے ساݙے اتھاں مسلمان مجاہدین نے انہاں دے خلاف جہاد شروع کیتا، انہاں نے اے برصغیر پاک و ہند کوں چھوڑیا۔ لیکن جیویں آہدن نا کہ ݙیݨ چلی ڳئی تے ݙند سٹی ڳئی، انہاں نے ہک مخصوص پالیسیاں دے تحت اتھاں ایسے لوگ اور ایسے خاندان چھوڑ کے ڳئے جنہاں نے بے شرمی اور بے غیرتی دے ذریعے انگریزاں دے نال اللہ ڄاݨے کیا کیا انہاں نے وفائیاں کیتیاں، کیا کیا مسلماناں دے خلاف چلے، مسلماناں کوں شہید کروایا، مجاہدین کوں شہید کروایا۔ اے مربعے دے مربعے جیڑھیاں زمیناں ہن، ایویں نہیں بݨدیاں۔ انہیں دے پچھوں ایسیاں گندیاں کہانیاں ہن کہ جیڑھیاں اساں اڄ آن ایئر ݙس وی نہیں سڳدے۔ ٻہوں سارے دوستاں کوں پتہ ہے کہ انہاں لوگاں نے جیڑھے اتنے وݙے وݙے زمیندار بݨ ڳئے، اساں 40 سال محنت کیتی ہے، اساں تاں کوئی مربعے نہیں بݨا سڳے۔ انہاں دے جیڑھے مربعے ہن، انگریزاں دی دلالی کر کے انہاں نے مربعے حاصل کیتے اور مسلماناں دے مجاہدین کوں شہید کروایا، انہاں دے خون نال غداری کیتی۔ ایہے لوگ ہن ول جیڑھے پاکستان دے حکمران بݨ ڳئے۔ قائد اعظم کوں انہاں نے شہید کرایا، ٻئے ٻہوں سارے جیڑھے ساݙے وݙے ہن تحریک پاکستان دے، انہاں کوں زہر ݙے کے، انہاں کوں شہید کر کے انہاں لوگاں نے غاصبانہ قبضے کیتے اور اے اڄ تک وی اونویں ہی قابض ہن۔ ایں حالات دے وچ اساں اے سمجھدے ہیں کہ پورے پاکستان کوں انہاں نے برباد کر کے رکھ ݙتے۔ پاکستان دنیا دی او جنت ہے جتھاں ساݙے کولوں چار موسم ہن، پہاڑ ہن، معدنیات ہن، ہر چیز دنیا دی اللہ پاک نے پاکستان کوں ݙتی ہے، لیکن انہیں ظالماں نے اڄ تک پاکستان دی عوام کوں سکھ دا ساہ نہیں گھنݨ ݙتا۔ اور جتھاں کہ آکھیا ویندے کہ اپر پنجاب، لوئر پنجاب، کہ غربت ہر جاہ تے ہے، مہنگائی، بے روزگاری، بدامنی، لاقانونیت، بے انصافی ہر جاہ دے اتے ہے، لیکن میݙے ساؤتھ پنجاب دے نال جیڑھا سلوک کیتا ڳئے، ایویں کوئی سوتیلی ماں تے ݙیݨ وی نہیں کر سڳدی۔ ساݙے ساؤتھ پنجاب دا نوجوان مر چکے، ساݙا سب توں وݙا ڳاہݨا ساݙا نوجوان ہوندے۔ ساݙے نوجواناں کوں نہ تعلیم ملدی ہے، ساݙے نوجواناں کوں نہ روزگار ملدے، نہ ساݙے غریب طبقے واسطے اتھاں ملاں ہن، نہ ساݙے غریب نوجواناں واسطے نہ اتھاں تعلیم دا کوئی چانس ہے، نہ صحت دا کوئی چانس ہے۔ ہر طریقے نال اڄاڑ ݙتا ڳئے۔ ایں حالات دے وچ اللہ تعالیٰ نے ساݙے دل اچ پاتی ہے۔ اساں پاکستان عوامی راج پارٹی اچ جناب جمشید احمد دستی صاحب جیڑھے ساݙی پارٹی دے چیئرمین ہن، میں سمجھداں کہ وقت دا ولی کامل ہے، میں اوندی بیعت تھیاں، کیونکہ اوندا نظریہ اے ہے کہ غریب دی خاطر جیوو، زندگی دے ہر ساہ دے نال اور دل دی ہر دھڑکن دے نال جمشید دستی دے دل دے اندر اور اوندے ساہواں دے اندر غریب وسیا ہویا ہے، محروم طبقہ وسیا ہویا ہے، نوجوان طبقہ وسیا ہویا ہے۔ اساں وی ہوندی نمائندگی کرینے ہیں اور انشاءاللہ اساں اپݨے غریباں دے نال ہیں۔ اساں انشاءاللہ پاکستان عوامی راج پارٹی دے اتے لوگ اعتماد کریسن۔ اللہ کوں اگر لوگاں دے اتے ترس آسی، انہیں غریب اور بے بس لوگاں دے اتے اگر ترس آیا، پاکستان عوامی راج پارٹی اقتدار اچ آ ویندی ہے تاں انشاءاللہ اساں ساؤتھ پنجاب کوں ہک علیحدہ آئینی صوبہ وی بݨیسوں۔ اساں ایں پورا جیڑھا خاص طور تے ساؤتھ پنجاب اور اوندے وچ خاص طور تے جیڑھا ضلع مظفر گڑھ اجڑیا پئے، اساں اتھاں یونیورسٹیاں دے کیمپسز وی ݙیسوں، اونویں ݙیسوں جیویں لیے دے وچ ہن۔ اساں اتھاں روہیلاں والی دے وچ وی 500 بیڈ دا ہسپتال ݙیسوں۔ اساں مظفر گڑھ دے وچ انشاءاللہ میڈیکل کالج ݙیسوں، ٹیچنگ ہاسپٹلز ݙیسوں۔ اساں اتھاں سال دے جیویں اپر پنجاب 11 مہینے پاݨی پیندے، اساں انشاءاللہ اپݨے زمیناں واسطے، کساناں واسطے اساں انشاءاللہ 11 مہینے پاݨی وی اویلیبل کرویسوں۔ اور اساں اپݨی پبلک کوں انشاءاللہ صاف پاݨی پیوݨ دا وی ݙیسوں۔ اساں اپݨے ٻالاں کوں نوکریاں وی ݙیسوں۔ انشاءاللہ اللہ تعالیٰ کرم کرے چا، اساں ضلع مظفر گڑھ کوں انشاءاللہ مثالی ضلع پاکستان دا بݨا کے ݙکھیسوں انشاءاللہ۔ سر، تساں پہلا الیکشن کݙاں لڑیو ہے اور اوندے وچ تساں کتی ووٹ گھدے؟ سر، پچھلا جیڑھا میں الیکشن لڑیا ہامی، 2013 دا، اوندے وچ میں متحدہ مجلس عمل the ticket گھدا ہئی۔ میکوں نون لیگ دے ٹکٹ واسطے انہاں نے سݙیا وی ہا اور میں انٹرویو ݙیوݨ وی ڳیاں۔ میݙے ہک دوست سردار اقبال خان دستی صاحب، سابقہ جیڑھے چیئرمین ہن زکوٰۃ عشر کمیٹی دے، او نال گھن کے ڳئے ہن۔ لیکن میں چونکہ علماء کرام دے نال ٻہݨ آلا ہاں، دین دے نال میں محبت کرینا، میں ایم پی اے بݨاں نہ بݨاں، میݙے اللہ دا دین زندہ راہوے۔ میݙا ہر خون دا قطرہ اللہ دے دین دی سربلندی واسطے استعمال تھی ونڄے، ہیں واسطے میں مولانا فضل الرحمان صاحب دے ٹکٹ دے اتے متحدہ مجلس عمل دی طرفوں ایم پی اے دا الیکشن لڑیا ہم۔ ووٹ ساکوں لوگاں دیاں محبتاں ٻہوں زیادہ ہن، لیکن ساݙے نال چونکہ ایم این اے the candidate کوئی نہ ہئی، اوں ویلے ساݙے نال کوئی مضبوط اتھاں پارٹی کائنا ہئی۔ ووٹ ساکوں تھوڑے ملین، 4-5 ہزار ملین، لیکن میݙا اے ترکہ ہے، میݙا اے سرمایہ ہے۔ اڄ انہیں تھوڑے ووٹیں دا نتیجہ ہے کہ جمشید احمد دستی صاحب جیڑھا پاکستان عوامی راج پارٹی دے چیئرمین ہن، اتنی مضبوط پارٹی، اتنی پاپولر پارٹی، لیکن انہاں نے وی ساݙا انتخاب اس واسطے کیتا کیونکہ او دور رس نظر ݙیکھݨ آلے لوگ ہن۔ انہاں کوں پتہ ہئی کہ محنتی لوگ ہن، لوگاں دی محبتاں ساݙے نال ہن، لیکن چونکہ اتھاں کلچر ایسا ہا، لوگ اتھاں جیڑھے چٹی دلال اور یہ جیڑھے دلالیاں کریندن تھاݨے دیاں، انہاں لوگاں کولوں لوگ ݙردے ہن، ساکوں ووٹ نہ ݙتونے۔ جو اڄ اساں شیخ رشید دے نال کھڑدے ہیں، کل تھاݨے دے اتے ساݙے اتے کوئی پرچہ تھی ویسی، ساݙی ٻکری چوری تھی ویسی، ساݙے اتے کوئی زنا دا پرچہ تھی ویسی، ساݙے نال زیادتیاں تھیسن۔ لیکن اڄ الحمدللہ میں اللہ کولوں ݙر کے آہدا ٻیٹھاں، اڄ اساں پاکستان عوامی راج پارٹی دے پلیٹ فارم دے اتے، ہک مضبوط پلیٹ فارم ہے، لوگ ساݙے نال ٻہوں محبتاں کریندے، پر انشاءاللہ انہیں حلقیاں دے وچ پاکستان عوامی راج پارٹی بھاری اکثریت نال انشاءاللہ جتیسی۔ اچھا سر، عام طور تے ݙٹھا ویندے، لوگاں اچ تاثر ہے بھئی سیاست ہک ایہو جیہا شعبہ ہے جیندے اچ جھوٹ ہی چل ویندے، جیندے اچ مصلحت پسندی دا وی انسان شکار تھیندے۔ تساں ایں بارے کیا فرمیسو؟ سر، میرے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمائے کہ مسلمان ہر برائی کر سڳدے مگر جھوٹ نہیں ٻول سڳدا۔ میݙے الحمدللہ ساݙے خاندان دے اندر اساں ایں سامراجی نظام اور انہیں بدمعاشاں دے مقابلہ کرݨ دی خاطر اساں اپݨے سارے ٻالاں کوں وکیل بݨائے۔ میݙے گھر دے اندر 19، 20 وکیل ہن پئے۔ اساں الحمدللہ پچھلے 5 سالاں توں بار دا الیکشن وی ہر سال اساں لوگ جتیندے آنے ہیں اور اساں انشاءاللہ پڑھے لکھے لوگ ہیں۔ ہک ویژن ݙتے سے اور میں آہداں کہ ہر خاندان دے وچ ہک وکیل ہووے پیا، لیکن جھوٹا نہ ہووے۔ کیونکہ رزق دا جیڑھا یعنی فیصلہ ہے، رزق دا جیڑھا اللہ تعالیٰ نے وعدہ کیتے، او سچے لوگاں دے نال ہے۔ اساں نہیں ݙردے، اساں سیاست دے اندر انشاءاللہ سچ کوں اے رواج ݙیسوں اور ثابت کریسوں کہ میݙے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دا ہر ہر ڳالھ سچی ہے کہ جیڑھا بندہ سچا ہے، اللہ دی مدد اوندے نال ہے۔ اساں ایں گندی سیاست دے وچ، سیاست تاں ہک خدمت ہئی، سیاست تاں ہک عبادت ہئی۔ سیاست میݙے نبی نے کیتی، سیاست صدیق نے کیتی، سیاست عمر فاروق نے کیتی، سیاست عثمان نے کیتی، سیاست سوہݨے علی نے کیتی۔ اے او سیاست ہے جیڑھی خدمت ہے، اور اساں انشاءاللہ جھوٹ دے بغیر اے سیاست کر کے ݙکھیسوں انشاءاللہ۔ سر، تساں ڈاکٹر ہی ہوے، وکیل وی ہوے، سیاستدان وی ہیوے، صحافی وی ہیوے، اے سارا کجھ کیویں مینجمنٹ کر گھندے وے؟ الحمدللہ رب العالمین، میں ہݨے وی کالج دے وچ پڑھائے ٻالاں کوں میں ہک لیسن ݙتے۔ میں کہ بھئی جیڑھا اے ہتھ ہے اچھا نہیں، ݙیکھو میرے ہتھاں دے اتے کالوݨ لڳی کھڑی اے، پڑھا کے آیا ٻیٹھاں۔ اے ہتھ اچھا نہیں، اے ہتھ اچھا ہے۔ میݙے پڑھے ہوئے ٻال الحمدللہ جیڑھے ویلے فارغ تھیندن، میں انہاں کوں آکھیا، میں کہ پنݨ اچھا نہیں، محنت اچھی ہے۔ ساݙے پڑھائے ہوئے ٻال اللہ دا کرم ہے کہ اڄ او کہیں نہ کہیں سٹیج دے اتے، کہیں ہوٹل دے اتے کم کر کے، کتھائیں کیٹرنگ کر کے، کتھائیں بیرا گیری کر کے، کہیں کم کوں اساں برا کم نہیں سمجھدے۔ ساݙے پڑھے ہوئے نوجوان اڄ محنت کر کے کماندے پن اور انشاءاللہ اساں انہاں ٻالاں کوں ݙسیے، میں ہݨے ݙسیے کہ میں ایف ایس سی اچ پڑھدا ہامی، اوں ویلے بس آندی ہوندی ہئی، اے ہائی ایساں ویگناں کوئی نہ ہن۔ اساں بس دے پچھوں جنگلے تے لٹک کے ہک ہتھ اچ کتاب ہوندی ہئی، ہک ہتھ نال پکڑی کھڑے رہندے ہاسے، ہک پیر رکھݨ جوڳی جاہ ہوندی ہئی۔ 2.5 گھنٹے دا سفر، 2.5 گھنٹے دے وچ میں ترے چیپٹر فزکس یا بائیو دے اساں ریوائز کر گھندے ہاسے۔ الحمدللہ اللہ سوہݨے دی مدد ہے، اساں اپݨے نوجواناں کوں وی ایہو سبق ݙیندے ہیں کہ زندگی ملی ہے، سمݨ واسطے قبر کافی ہے۔ اللہ دا ٻہوں وݙا کرم ہے، ٹائم منیج تھی ویندے۔ جیڑھے ویلے اللہ کولوں مدد منگدے ہیں، اللہ تعالیٰ سارے شعبیاں دے وچ بطور صحافی وی اللہ میکوں کم کرݨ دی توفیق ݙیندے، بطور الٹراساؤنڈ سپیشلسٹ وی کم کریندے پئے ہیں۔ اساں نوکر ہیں، پولیٹیشن اساں او نہیں، اساں تاں نوکری کریندے ہیں۔ اساں نوکری دعویٰ رکھیندے ہیں اور نوکری اللہ پاک پوری کرا ݙیندے۔ سمدے تھوڑا ہیں، کم ڈھیر کریندے ہیں۔ سر، ہک مخصوص لابی تہاݙے خلاف اکثر پراپیگنڈا کیتی رہندی ہے، انہاں کوں تساں کیڑھے انداز نال جواب ݙیندو؟ سر ݙیکھو، میں ہک ڳالھ کریناں کہ دنیا دے وچ سب توں وݙا جیڑھا گناہ ہے، سب توں وݙا گناہ جیڑھا ہے، کہیں مسلمان دا دل ݙکھاوݨ ہے۔ اساں اے آہدے ہیں کہ ہک ٻہوں وݙے سیاستدان ہن، ٻہوں وݙی ہستی ہے، جناب محترم نوابزادہ نصر اللہ خان صاحب، انہاں دی جیڑھی آل اولاد ہے، او انہاں دی سیاسی وارث نہیں بݨی، ساݙا تاں قصور کائنی۔ انہاں نے فرمایا کہ سیاست ہر پاکستانی دا بنیادی حق ہے، جمہوری حق ہے۔ اساں انہاں دے نظریں دے مطابق اساں وݙا کوئی جرم کر گھدے، اساں پڑھے لکھے لوگ ہیں، اساں ایں پاکستان دی محبت رکھیندے ہیں، ایں ضلع دی محبت رکھیندے ہیں، ایں وسیب دی محبت رکھیندے ہیں۔ جیڑھے ویلے اساں پالیٹکس اچ آئے ہیں، اساں لوگاں دی خدمت کیتی ہے، لوگاں دی نوکری کیتی ہے، لوگ ساݙے نال محبت کریندن۔ ایندے نال اے جیڑھے سیاسی، سو کالڈ سیاسی، انہاں دی سیاست نہیں، اے کہیں ٻئے جذبے دے تحت اے ساݙی مخالفت ضرور کریندے رہ ویندن، لیکن انشاءاللہ ساݙے نال اللہ دی مدد ہے۔ اساں تاں مجاہد ہیں کہ الفاظ و معانی میں تفاوت نہیں، لیکن ملا کی اذاں اور ہے، مجاہد کی اذاں اور۔ میں شاہین صاحب اللہ کوں حاضر ناظر کر کے آہدا ٻیٹھاں، میکوں 70 دفعہ وی اللہ زندگی ݙیوے، میں ہر دفعہ اپݨے دین دے رستے تے شہید تھیندا ونڄاں۔ انشاءاللہ اساں آ ڳیوسیں، اللہ پاک ساکوں گھن آیا، اساں اپݨے علاقے دے اندر، اپݨے حلقے دے اندر، اپݨے ایں ضلع اور اپݨے صوبے اور اپݨے ملک دے اندر اساں نمازاں کوں رواج ݙیسوں، اساں دین اسلام کوں رواج ݙیسوں، اساں جھوٹ دی سیاست کوں ختم کریسوں۔ باقی جیڑھے لوگ منفی پروپیگنڈا کریندے پن، جیویں صحابہ اور انبیاء دے نال اللہ دی مدد ہے، اساں دین والے لوگ ہیں، اللہ دی مدد انشاءاللہ ساݙے نال ہے پئی۔ اچھا سر، اڄ دا جیڑھا ساݙا ووٹر ہے، ساݙے معاشرے دا، او سیاستدان دے جُتے چاوݨ تک اعزاز سمجھدے۔ ایہو جہے ووٹر دے بارے تساں کیا آکھسو؟ سر گزارش ہے، ووٹر دا کوئی قصور کائنی۔ اتھاں لوگاں کوں اوہا جیڑھی میں گزارش کیتی ہے کہ اتھاں ساݙا افسوس ہے، جیکوں پی پی سی آکھیا ویندے، پاکستان پینل کوڈ، یا جیڑھا پاکستان دا قانون سازی کیتی ڳئی ہے، اوندے وچ تساں اے ݙیکھو کہ پولیس رول جیڑھے ہن شاہین صاحب، 1934 دے بݨے ہوئے ہن۔ پاکستان 1947 اچ بݨے، پولیس رول او چلدے پن جیڑھے 1934 دے بݨے ہوئے ہن۔ اے پولیس اوں ویلے اس واسطے ہک فورس بݨائی ڳئی کہ جیڑھے مجاہدین انگریزاں دے خلاف لڑدے پئے ہن، مسلمان وی ہن، سکھ وی ہن، ہندو وی ہن، جیڑھے لوگ انہاں دے خلاف ریزسٹنس پیدا کریندے پئے ہن، انہاں نے ہک فورس تیار کیتی جیندا ناں پولیس رکھیا۔ اور انہاں واسطے جیڑھے قانون سازی تھئی 1934 اچ، جیلے پاکستان نہ بݨیا ہا، ایں فورس دا کم اے ہئی کہ مجاہدین دے گھراں اچ وڑ ونڄو، لوگاں دے گھراں اچ وڑ ونڄو، انہاں دے تریمتیں کوں والاں کولوں پکڑ کے گھسیٹو، انہاں دیاں چیزاں چوری کر گھنو، بدمعاشی کرو، انہاں دیاں کندھاں ٹپے ونڄو۔ اے قانون جیڑھا پولیس دا بݨیا ہا، اوہو قانون اڄ وی آئین پاکستان دا انہاں ظالماں نے حصہ بݨا ݙتے۔ جتھاں قانون سازی کر کے پاکستان دے اپݨے حالات دے مطابق پولیس دا قانون بݨاوݨا ہا۔ تساں وکیلاں دا، وکالت دیاں کتاباں پڑھو، اتھاں کوئی پاکستان دا قانون نی، اتھاں 1934 دا ایویں کنٹریکٹ ایکٹ ہے، جیڑھا کہ دنیا دا سب توں وݙا قانون ہوندے کنٹریکٹ ایکٹ۔ او کنٹریکٹ ایکٹ تاں ساݙے قرآن دا ہووݨا چاہیدا ہا۔ اے کنٹریکٹ ایکٹ انہاں ظالماں نے، جیندے بدمعاشاں نے اڄ تک اسمبلی دا منہ نی ݙٹھا، ویندن گنگ دام بݨ کے ٻیٹھے رہندن، نہ کوئی قانون دی ڳالھ کریندن۔ 1872 دا قانون چلدا پئے وے، جیڑھا کہ ساݙے واسطے باعث شرم ہے۔ اساں اے آہدے پئے ہیں کہ اے قانون سازیاں نویاں تھیون، ساݙے پاکستان دے مطابق، ساݙے اتھوں دے حالات دے مطابق قانون سازیاں تھیسن تاں انشاءاللہ ایندے نال بہتری ہوسی۔ سر، اللہ تعالیٰ تہاکوں کامیابی ݙیوے۔ تہاݙے میگا پروجیکٹ کیا ہوسن اپݨے حلقے اچ؟ سر ݙیکھو، گزارش اے ہے، سب توں وݙا میگا پروجیکٹ تاں دین اسلام دی سربلندی ہے۔ میں ہݨ وی الحمدللہ میں بہت گناہگار جیہاں بندہ ہاں۔ جیڑھی جاہ تے اساں ونڄ کے نماز پڑھدے ہیں، علماء کرام دی، انہیں دین والے لوگیں دی محبت ہے۔ میں تاں انہیں دے جتیاں چاوݨ وی اپݨے واسطے باعث فخر سمجھداں۔ علماء کرام ہوندن، ساکوں مصلی نبوت تے چڑھا کھڑیندن، امام بݨا کھڑیندن، یا اساں مقتدی ہوندے ہیں، نماز پڑھدے ہیں، نماز توں بعد میں سارے مجمع دے سامݨے سارے دوستاں کوں ہتھ جوڑ کے گزارش کرینداں کہ ساݙے مسائل دا جیڑھا واحد حل ہے، او نماز ہے۔ اگر ساݙا 23 کروڑ عوام نمازی بݨ ونڄے، ساݙے نہ اتھاں کرونا ہوسی، نہ اتھاں انشاءاللہ بیماریاں ہوسن۔ اور نماز دے نال میݙے سوہݨے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے کہ سب توں پہلا انعام اللہ کیا کریندے؟ رزق دی فراخی ݙے ݙیندے، رزق دے اندر برکت ݙے ݙیندے۔ لوڑ دی تھوڑ نہیں ہوندی۔ لوگاں کوں میں ہݨ وی تہاݙے ایں پروگرام دے توسط نال ہتھ جوڑ کے گزارش کرینداں کہ سارے دے سارے لوگ اللہ دے نال محبت والے بݨ ونڄو، نمازی بݨ ونڄو۔ اگر تہاݙی کوئی لاقانونیت، بدامنی، مہنگائی، بے روزگاری رہ ڳئی، تساں میں پاند ݙیساں۔ اور اساں انشاءاللہ پہلا جیڑھا ساݙا میگا پراجیکٹ ہے، اساں انشاءاللہ اپݨے حلقے دے اندر اور جے تک ساݙا ہتھ ورساسی، اساں لوگاں کوں نمازی بݨاوݨ دی کوشش کریسوں، دین اسلام دی سربلندی واسطے کم کریسوں۔ ولا ساݙے خاص طور تے ایں محروم ضلع دے جیڑھے سب توں وݙے مسائل ہن، لیے دے وچ ݙیکھو، کل ضلع بݨے، اڄ یونیورسٹیاں دیاں لائناں لڳیاں کھڑین۔ اڄ وی ساݙے ہزاراں دی تعداد وچ ٻچے ساݙا ضلع مظفر گڑھ چھوڑ ڳن، اور ساݙے کتنے خاندان ہن، 40% فیملیز انہیں علاقیں کوں چھوڑ کے مظفر گڑھ، ملتان، لیہ، ڈی جی خان شفٹ تھی ڳن اپݨے ٻالاں کوں پڑھاوݨ دی خاطر۔ تعلیم ہی قوم بݨیسی، ورنہ اے ہک ہجوم ہے۔ اور انشاءاللہ ساݙا میگا پراجیکٹ اے ہے کہ اساں ضلع مظفر گڑھ دے وچ مین یونیورسٹی ݙیسوں، روہیلاں والی دے وچ یونیورسٹی کیمپس، علی پور دے وچ یونیورسٹی کیمپس، جتوئی دے وچ یونیورسٹی کیمپس، شاہ جمال دے وچ کیمپس اور کوٹ ادو دے وچ کیمپس۔ اساں یونیورسٹیاں دا انشاءاللہ لائناں لا ݙیوݨن، ساݙے ٻال پڑھسن، مفت تعلیم دی اساں کوشش کریسوں۔ ݙوجھے نمبر تے ساݙی صحت ہے۔ صحت دا اے کہ ساݙے ضلع مظفر گڑھ دے وچ کوئی میڈیکل کالج کائنی، ہک ڈی ایچ کیو ہاسپٹل کھڑے، چھوٹے چھوٹے اتھاں روہیلاں والی، شاہ جمال، اگر رات کوں 10، 11 وڄے چلے ونڄو، اگر تساں کوئی جانور گݙاہیں چھوڑیسو، گݙاہیں ݙر کولو مر ویسی، جو نہ اتھاں کوئی دوائی ملدی ہے، نہ ساݙے غریباں کوں کوئی اتھاں آپریشن تھیندے پن، نہ اتھاں کوئی داخلے تھیندے پن۔ ݙوجھے نمبر دے اتے اے ہے کہ اساں ضلع مظفر گڑھ دے وچ انشاءاللہ میڈیکل کالج بݨویسوں، روہیلاں والی دے وچ میڈیکل کالج بݨویسوں، علی پور دے وچ اساں میڈیکل کالج بݨویسوں۔ اساں state of the art fully equipped انشاءاللہ ٹیچنگ ہاسپٹلز ݙیسوں۔ تریجھا جیڑھا ساݙا ہیں ویلے مین مسئلہ ہے، اساں لاشاں چا چا تھک ڳئے ہیں، ساݙی سڑک بݨا، ساکوں جیوݨ ݙے۔ ساݙے کتنیاں دھیریں بھیݨیں ہن جیڑھیاں اپݨے ٻالاں دی یعنی اے لاشاں ݙیکھ ݙیکھ کے، اساں وی لاشاں ݙیکھ ݙیکھ تھک ڳئے ہیں۔ قیمہ بوٹیاں بݨے ہوئے ٻچے ایں قاتل روڈ دی بھینٹ چڑھ ڳن۔ اور انہیں بے غیرت اور ظالم حکمراناں نے کیا کیتے؟ اپݨے جیڑھے چمچے ہن انہاں دے، ایم پی اے، ایم این اے، انہاں دے مونڈھیاں دے اتے بے غیرتی اور لعنت اور رشوت دا انہاں نے ڳلی نالی سولنگ رکھ ݙتی ہے۔ خدا دی قسم نال آہدا ٻیٹھاں، اے سارا دا سارا رشوت دا ہک بازار گرم ہے۔ ایم پی اے صاحب ڳلی نالی سولنگ دی سیاست کریندن۔ بڑا ہی افسوس ہے کہ جیڑھا کم ہک چیئرمین اور ہک کونسلر دا ہا، اڄ ایم پی اے صاحب جناب عالی رشوت چائی ودن اور اوندے چوں 40% کمیشن کھاندے پن۔ اساں انشاءاللہ، اللہ پاک اگر لوگاں دے اتے، میں آہداں لوگاں دے اتے اگر اللہ کوں ترس آ ڳیا، اساں عوامی راج آ ویندی ہے، اساں اتھاں قاتل روڈ کوں چار رویا کرویسوں اور انشاءاللہ اساں ہر جتنے چھوٹے چھوٹے روڈ ہن ساریاں کوں انشاءاللہ اساں ساریاں کوں پکا کرویسوں۔ اساں اپݨے ضلع کوں انشاءاللہ سال دے 11 مہینے اساں زراعت واسطے پاݨی ݙیسوں۔ اساں اپݨے کساناں واسطے انشاءاللہ مفت کھاد دیاں فراہمیاں کرویسوں، بیج دیاں فراہمیاں کرویسوں، اور اساں انشاءاللہ سپرے واسطے فراہمیاں کرویسوں۔ اساں اپݨے لوکاں کوں انشاءاللہ صاف ستھرا پاݨی وی ݙیسوں، تعلیماں وی ݙیسوں، اور انشاءاللہ اے ساݙے میگا پراجیکٹ ہن، اور انشاءاللہ اللہ پاک ضرور پورے کرویسی۔ سر۔